السلام علیکم ناظرین، تاریخ نا سفر جاری ہے تے اج اساں موجود ہے جی موضع فراش پیمال وچ، تحصیل سوہاوہ، ضلع جہلم تے یونین کونسل پنڈ متے خان۔ ایک پہاڑاں چ آباد ایک بڑا ہی خوبصورت جہا گاؤں ہے جی۔ اس نی تاریخ نے حوالے نال تساں کی دسنے جلیے جی۔ مسمی شیرا قوم چوہان سلطان اکبر قلی خان گکھڑ نے دور وچ خدمت گزار سے، فارسی وچ خدمت گزار کی فراش آکھیا جانا۔ انہاں کی اتھے تقریباً موجودہ دور نے لحاظ نال 4000 کنال زمین دتی گئی۔ اور اسے کی خدمت گزار جڑا لفظ ہے، فارسی چ فراش استعمال ہونا، تو اسے ناں نال اراضی فراش مشہور ہویا۔ کول ایک دیہات پیمال بھی موجود ہے۔ تے رقبہ تقریباً اس دور ہی 45 کماد تے اج نے دور ہی اگر اس کی کیتا جائے تو 4000 کنال تقریباً بننا۔ قحط کلاں 1873 تو بعد شاہ محمد قوم کلیال کی چودھری سرانداز خان حاکم پبی پنوار، جڑے مشہور جھنجوٹ نے سے، انہاں کلرا تو آنی کے اتھا انہاں کی آباد کیتا، انہاں نی وی اتھا ڈھوک موجود ہے۔ تے نمبرداری جڑی سی قوم چوہان کول اج وی موجود ہے۔ تے مسمی شیرا صاحب جڑے سے، او قوم چوہان نال تعلق رکھنے سے۔ تے نمبرداری اج تک انہاں کول چلنی اچھنی۔ پیمال کسے دور وچ، جدوں اے زمین دتی گئی تے ڈھوک ہونی سی، ہن کافی پھیلا پھیلنا بڑا گراں بنی چکا۔ گراں نی آبادی نا زیادہ تر دار و مدار زراعت پر ہے، لیکن اتھوں کیونکہ ترقی پہاڑ نا مشہور پتھر نکلنا ہے، تے پتھر نیاں پڑیاں، پتھر نے مکانات تعمیر کرنے نا رواج موجود ہے۔ اس کان نا باقاعدہ ٹھیکہ دتا جانا، تے زیادہ تر لوگ اسے کم نال منسلک۔ جی جناب، اساں نال موجود ہے چوہدری پرویز اختر صاحب، انہاں کول گراں نے بارے سوال جواب کرنے ہیں۔ سب تو پہلے چوہدری صاحب، اے دسو کہ اے گراں بڑے ہی دور دراز علاقے وچ موجود ہے۔ میں رستے وچ کئیاں لوکاں کول پچھیا تے او آخنے جی اتھا تے کوئی گراں ہی کوئی نہیں۔ تساں ساڑے کی دسو، اس گراں وچ کہڑے کہڑے راہ لگنے؟ اس گراں جناب، ایک تے خالصے تو پیمال آ رہیا۔ جی۔ پیمال تو جا رہیا ڈمیری جناب۔ جی، جی۔ کلرا بھی ڈمیری بھی۔ ٹھیک ہوئی گیا۔ تے ایک رستہ یہ مشہور ہے جڑا تساں نا دربار تے تلے دربار والا رستہ اچھنا۔ تے تلے دربار تو پھرنے تو پہلے کھبے ہتھ ایک روڈ اچھنی ہے، ادھر مڑی جاؤ، پھر تساں نا پیمال، پھر پیمال آ جاؤ۔ بالکل ٹھیک۔ ترے رستے لگنے جناب۔ میں ٹھڈی پڑی تو اور میانی بالے تو۔ ٹھیک ہے جی۔ اے دربار تے جا رہے ہیں۔ دوسرا جڑا خود پیمال تو کلرا جا رہے ہیں، کلرے تو پھر ڈمیری جا رہے ہیں۔ لہذا تن رستے لگنے نے، جنہاں تو کوئی ایسا نہ، اج دن تو کوئی سڑک نہیں پکی ہوئی دی، تمام رستے کچے جناب۔ جی چوہدری صاحب، اے دسو کہ اس گراں چ ہور کہڑیاں کہڑیاں قوماں آباد ہیں؟ قوماں یہ ہے، زمیندار تمام رہنے جی، ہور کوئی قوم اساں کوئی نہیں ہے، فراش اور کلیال، یہ سب قوم رہ رہے، دوئے قوم ہیں۔ باقی بٹ رہ رہے نے۔ چوہان، ٹھیک ہے جی۔ کلیال، ٹھیک ہے۔ اور بٹ، یہ اساں کول ترے قوماں رہ رہیاں نے۔ ٹھیک ہے جی۔ باقی اساں کول کوئی دوئی قوم، فالتو قوم کوئی نہیں۔ ٹھیک ہے۔ تے سارا زمیندارا پیشہ، زمینداری کرنے۔ تے یہ ہے نا۔ ہن تساں مکی اے دسو کہ اس گراں نے جڑے زیادہ تر وسائل ہے، لوگ اتھے کیا کم زیادہ کرنے، کیا کرنے؟ مسائل اساں لوکاں نے اتھے ہی ہیں جی، بہت سارے مسائل نے۔ خود اپنی اکھاں نال وی جگہ تک دی ہے۔ جی۔ سڑکاں اساں نیاں کونی، گلیاں اساں نیاں کونی، سکولاں نی اساں نی حالت بہت نازک ہے جناب۔ جی۔ جنہاں چوں بارش آ جائے تے نہ اساں نے بچے پڑھ سکیں، بغیر پنجویں تو کوئی بچہ اساں نا اپر پڑھ ہی نہیں سکے۔ اس دور وچ، اے جڑا دور جا رہیا، اس دور تو پنجویں کلاس تو اپر کوئی اساں نہیں سکے۔ جے سکول سوہاوہ جمع اتنے اساں کول مسائل ہی نہیں جے اساں بچیاں کی سکول سوہاوہ تو بھیجنا، رستہ آیا تو اساں سوہاوہ بھیجاں گے۔ بالکل۔ دوآ میانی بالا سکول ہے، وہ بھی اساں تو دور ہے۔ پیدل بچے جانے کوئی نہیں، گڈی کوئی جا کوئی نہیں سکدی۔ تے پیدل بھیجاں گے تو بھی رستے بہہ بہہ کے واپس آ جانے گھر۔ تے لہذا اے اساں مسئلے مسائل نے۔ تے باقی تے تساں دسو، گراں نے اندر جڑا سکول ہے، ایک تاں چلو دنیاوی تعلیم ہوئی گئی، دینی تعلیم نے حوالے نال اتھا کچھ ہے سسٹم؟ دینی تعلیم۔ بالکل کچھ نہیں۔ جی چوہدری صاحب، یہ دسو کہ اس گراں نے لوکاں نا روزگار کیا ہے، زیادہ تر کیا ہے پیشہ؟ زیادہ روزگار اساں لوکاں نے نا اتھا ہی ہے جی، پتھراں نا کم ہے۔ بالکل۔ پتھر کڈنے نے، اپنے بچیاں نا پیٹ پالنے، اپنا چولہا نا نظام انہاں چلایا ہے۔ بالکل۔ تے یا زمیندار آ، اور اس تو علاوہ کوئی انہاں نا کم کوئی نہیں۔ یا کوئی تھوڑا بہت مال ڈنگر جنہاں کول ہے وہ ہوئے، باقی میں سنیا اتھا بڑی کوئی لیز شیز پتھراں نی ہونی، بڑا لیز مشہور اساں نی علاقہ۔ ذاتی مالکی وچ ہے جناب۔ ٹھیکیدار گورنمنٹ لیلامی کرنی ہے جی، گورنمنٹ ٹھیکیدار ٹینڈر گھننے۔ بالکل جی۔ تے او اساں دے 20 پھر اساں نال او ملکانے نا مکنے نے حساب کتاب اساں کی دینے۔ کئی ٹھیکیدار دینے بھی کونی۔ صحیح۔ پھر اگوں غصے چ بھی ہونے، تو اساں کول ملکانہ کیوں منگ رہے ہو؟ تے جیڑا لیز چا کے نے تو او پھر اساں منہ بھی نہیں تکانے۔ صحیح ہے۔ تے اس وجہ اے اساں لوکاں نا کم ہے۔ باقی ہور اساں کوئی فیر نوکری پیشے آلا بھی مسئلہ کوئی ہے بھی کوئی نہیں۔ تعلیم ہی لوکاں نی اتنی کوئی نہیں، جیہڑے نوکر جیہڑے پڑھے لکھے نے، انہاں کی سروس کوئی نہیں ملی۔ دو دفعہ منگلا ڈیم تعمیر ہویا جی۔ پہلی دفعہ جسلے بنیا، ٹائم اتھوں پتھر گیا منگلا ڈیم تے، دوبارہ فیر جسلے مرمت ہویا، ٹائم اتھوں پتھر سارا گیا، کوئی گورنمنٹ اساں کی سہولت نہیں دتی۔ بغیر ایک چوہدری فرحت الطاف صاحب جیہڑی اساں کی بجلی دتی ہے جی، انہاں نی بہت وڈی اساں قربانی ہے جی۔ بہت وڈی انہاں نی نیکی ہے جنہاں اساں کی بجلی دتی ہے پہاڑاں وچ۔ باقی اج دن تک کسے بندے اساں کی کوئی سہولت نہیں دتی۔ 1 روپے نی بھی اتھا کم نہیں ہویا اج دن تک پیمال فراش۔ جی چوہدری صاحب، اتھا جیہڑا لڑکیاں نا پرائمری سکول ہے، اس نی کیا صورت حال ہے؟ اس نی صورت حال ہے جناب، دو ٹیچر اتھا آنے جی، پنج جماعتاں نے، جنہاں چوں تھوڑی جی تعداد اتھا پڑھنی ہے، باقی تمام بچے جیہڑے کسے میانی داخل کرائے ہوئے تے کسے سوہاوے کرائے ہوئے، جیہڑے اپر جماعتاں نے، او سوہاوے چلے جائیں، کوئی میانی چلے جائیں۔ تے او بھی نہ ہونے جو ہے، میانی تو ماں پیو گھروں بھیج چھوڑنے نے، میانی جو بچے پڑھ اچھو، کوئی رستے چ واپس آ جانے، تے کوئی راہ چ واپس آ جانے، اساں کول پینڈا نہیں پیدل چلنا ہونا، او نہ ہونے جی۔ سکول نے اندر کیا سہولیات ہے، کوئی ماحول ٹھیک ہے؟ سکولے چ اندر صورتحال ہے جی، چار دیواری گری ہوئی ہے۔ تے باقی نہ کوئی اس طرح، تے دو کمرے نے ٹوٹل۔ ٹھیک ہے۔ باقی نہ کوئی کمرہ صفائی انہاں نی، نہ کوئی اندر فرنیچر صحیح۔ تے دیوار اج کوئی میرا 4-5 سال ہو گری ہوئی ہے جی، اجے تک کوئی کسے مرمت نہیں کیتی۔ مطلب یہ ہے کہ ایسا گراں جتھے صاحب اقتدار جیہڑا انہاں نے کوئی خبر ہی کوئی نہیں، کوئی پتہ ہی خبر کوئی نہیں کیا ہونا پیا۔ کچھ ککھ نہیں جی۔ ٹھیک ہے جی۔ یہ دسو جناب، جیہڑا پتھر نکلنا اتھا مقامی طور تے تساں نے لوک اتھا کیا کیا بنانے، کیا کیا چیزاں چلنیاں؟ اتھے جناب پڑیاں بننیاں نے قبرستان آلیاں۔ ٹھیک ہے جی۔ پڑیاں بن گیاں، یا جیہڑے پتھر اساں کڈنے آں، جیہڑا بارڈر ہونا پتھر، او دیواراں تے لگنا، کوئی مکاناں تے لا رہے نے۔ ٹھیک ہے۔ تے کوئی اپنے سڑکاں نیاں دیواراں جیہڑیاں بننیاں، کوئی لنگری بنا رہے نے جس لون مرچ کٹنے نے، لنگریاں بننیاں۔ ٹھیک ہے۔ تے پہلے تے اس دور جو دروازے بھی بننے سن، بالکل بننے۔ او ہن مستری کونی جے دروازے بناؤ۔ بالکل۔ تے دوا بڑکدو جیہڑے چانے آلے پتھر ہونا، چانے آلا، او بھی بننے سن۔ میں کچھ علاقیاں تکیا، اے بکڑالا، اتھا ایک بڑے بڑے خوبصورت پتھر نیاں قبراں ہی بنیاں۔ ترکی جوڑاں چ ایک بڑی خوبصورت قبر بھی ہے کوئی شاہ صاحب نی۔ اساں نے اپنے دادا صاحب نی جی قبرستان بنی ہے تمام پتھراں نی۔ صحیح۔ بہت خوبصورت قبرستان بنی ہے۔ زبردست۔ جس طرح تساں دسے بکڑالا بنی ہے یا اور بھی تساں دسی۔ انہاں تو اے اعلیٰ قسم بنی ہے۔ زبردست۔ تے باقی پڑیاں تو بغیر ایسا کہ تساں میں دسیا کہ بھی منگلا بھی سارا پتھر گیا، دو دفعہ گیا ہوئے۔ اتھوں اساں نی مالکی چوں گیا، کوئی جنگل نہ، سرکاری پتھر نہیں گیا۔ زبردست۔ نہ جنگل چوں نہ پتھر کھڑیا، ملکیت پتھر جانا جیسا۔ ہن وی ملکیت پتھر جا رہیا، جتھے جانا، قبرستان نیاں پڑیاں جتنیاں نکلیاں، او وی سب ملکیت ہی نکلی۔ چوہدری صاحب، تساں نا تے گراں ساڑا ہی بہت سارا پچھا ہے، لیکن یہ دسو کہ اس گراں نے اندر پرانیاں کوئی بلڈنگاں، کوئی نشانیاں؟ پرانی نشانی یہ ہے جی، بزرگ اساں نی چھوڑ گئے جی، مسجد پتھر نی بنی ہے، 1957 تیار ہوئی ہے جناب، تے تمام پتھر نی ہوئی ہوئی ہے۔ بہترین۔ اور سب اوپر پتھر لگے ہیں اس تے۔ ہن وی آ کے آدمی تک سکے، پتھر نی لگی ہے، تمام پتھر نی تیار ہوئی ہوئی ہے۔ ایک اساں کول دروازہ جی لگے ہے، او وی بزرگاں اساں نے تیار کرایا جی۔ جی چوہدری صاحب، اس گراں نی آبادی نے حوالے نال تھوڑا جہا دسو، اگے پچھے ٹوکاں جیہڑیاں۔ اے جو آبادی جناب پیمال فراش ہے جی۔ ٹھیک ہے۔ او جو گدوال ٹوک ہے۔ ٹھیک ہے۔ وان ٹوک ہے۔ ٹھیک ہے جی۔ پر تندال ٹوک ہے۔ بالکل ہے۔ تے اے اساں نی آبادی ہے جی، 500-600 تقریباً گھر بننا میں، جنہاں چوں اس کی کسے گراں کی اج دن تک کوئی سہولت نہیں بالکل۔ نہ پیمال کی کوئی سہولت ہے، نہ وان ٹوک کی کوئی سہولت ہے، نہ کوئی تندال نی کوئی گراں کی سہولت ہے۔ تے اساں پہاڑاں وچ رہ رہے۔ باقی اساں کی ہر چیز نی اللہ پاک نا بہت کرم ہے جناب۔ صرف انہاں تیناں چوں چیزاں نی اساں تکلیف ہے۔ سڑک اساں نی کونی، گلیاں اساں نیاں کونی پکیاں۔ باقی چلو چنگا مطلب اساں نا روزگار ہے، بچے چلو روزگار اساں نے کرنے، پتھر کھڑنے، اپنا چولہے نے مطلب چلائے۔ تے کوئی اتھے اساں کی سہولت نہیں گورنمنٹ دے رہی جناب۔ کروڑاں نے حساب ہے تے گورنمنٹ ہر سال، 3 سال تو بعد یہ جائی نا ٹھیکہ ہونا پتھراں نا، اور پھر بھی اساں نی مالکی چ ہو رہیا، چلو کوئی جنگل سرکاری جگہ تو ہے تو اساں کی کوئی دکھ نہیں، چلو جی اساں گورنمنٹ نی سہولت دے رہی ہے سرکاری، پھر اساں نی ملکیت وچ جا رہیا سب پتھر، منگلے ڈیم دا جا رہیا، اگے پیچھے بھی جا رہیا، گورنمنٹ ٹیکس لے رہی ہے، اساں کی کوئی سہولت نہیں دی۔ جی چوہدری صاحب، بہت شکریہ، تساں اتنا ٹائم دتا۔ اس دور وچ سب تو بڑی جیڑی چیز ہے، او ٹائم ہی ہے، لوکاں کول ایک دوئے کول بہنے نا ٹائم کوئی نہیں۔ تے بڑی مہربانی تساں نی۔ آخری تساں کول اے سوال کرساں کہ تساں اپنے اس علاقے کی، موضع فراش پمال، اتھاں نیاں قوماں کی، اپنے محلے داراں کی کیا پیغام دینا چاہنے؟ میں پیغام اے دینا چاہاں کہ اپنی زندگی اچھی گزارو، پڑھو، پڑھ لکھ کے اپنے روزگار کرو اور اخلاق وچ رہو، اپنے ملک واسطے جدوجہد کرو، اپنے علاقے واسطے کرو، اپنے گراں واسطے اچھا کم سوچو۔ جے اس واسطے کوئی اچھا کم ہویا تے کل اساں نی آن والی نسل جیڑی ہے، او اساں کی پچھے یاد کرے۔ بالکل۔ جی چوہدری صاحب، بہت شکریہ۔ جس طرح تساں سنیا، تکیا گراں نے حالات، میں گزارش کرساں صاحب اقتدار لوکاں نال، مخیر حضرات نال کہ اس علاقے در وی تھوڑی جی توجہ دیو۔ اتھے بہت سارے لوگ تساں نے نیک عمل نال خیر حاصل کری سکنے۔ اور اتھے لوکاں کی ضرورت وی ہے۔ تے اس سے نال ہی میکی اجازت دیو، تاریخ نا سفر جاری رہسی۔ انشاءاللہ پھر پوٹھوہار نے کسی ہور گراں چ کسی ہور شخصیت نال ملاقات ہوسی۔ اللہ نگہبان۔